اري ٽڪ ٽڪ ڪري کيليندا هو سا، چوڪو ڇڪو ته مارو نه. اري ٻڌو ٿا، سڄو ڏينهن موبائل ۾ لڳا پيا آهيو، منهنجي پٺن ۾ سور ٿي ويو آهي، وڃي ڊاڪٽر کان پڇي اچوس نه، ڪوئي دوا ته وٺي اچوس. اري ڌنجاڻي، اڄ جو زمانو موبائل جو آهي، اهو ئي ٻڌائي سگهندو ڪيئن صحيح ٿيندو، ڊاڪٽر وٽ ڇا ويندس. گوگل، ڌنجاڻي جي پٺن ۾ سور آهي، ڪيئن لهيندو، ويڊيو سان ڏيکار. بولو ڀيرو جي مهاراج ڪي جي هو. هي ڇا کڻي آيا آهيو؟ اري اهو ئي ته نسخو آهي، تون ويهه هن جي مٿان، مان ڏس توکي ڪيئن ٿو ٺيڪ ڪران. اري ٻڌو، ڪيو ڇا پيا، ڪجهه ٻڌايو ته. اري ڌنجاڻي، هاڻ تون ٽينشن نه ڪر، تنهنجا سڄا سور پري ٿي ويا، هاڻ تون سورن کان مڪت ٿي ويندينء. چيو آيو لال سڀئي چئو جهوليلال.